خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى ئامېرىكا ھۆكۈمىتى ۋە مەجلىسنى ئۆز ئىچىگە ئالغان بىر قىسىم ياۋروپا دۆلەتلىرى تەرىپىدىن ئېتىراپ قىلىنىپ، خىتاينى ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشقا چاقىرىشلار داۋام قىلىۋاتقان خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى خىتاينى ئەيىبلەۋاتقان بولسىمۇ، ئەمما ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلىرى خىتاي بىلەن بولغان ھەمكارلىقنى كۈچەيتىپ، خىتاينى ئاقلاش سىياسىتى يۈرگۈزۈپ كەلمەكتە. ھازىرغىچە ھېچقانداق بىر ئەرەب دۆلىتى ۋە ياكى ئىسلام كونفېرېنسىيەسىگە ئوخشاش خەلقئارالىق ئىسلام دۆلەتلىرى تەشكىلاتلىرى خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قاراتقان بۇ قىلمىشلىرىنى توختىتىشقا چاقىرىپ باقمىغان. سېنتەبىر ئېيىدا خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدىكى نامايىشتا ساقچىلار تەرىپىدىن ئېلىپ كېتىلىپ، تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىرشات ئىبراھىمنىڭ سوتى 21-دېكابىر كۈنى ئېلىپ بېرىلغان بولۇپ، ئوچۇق سوتقا شۇ جايدا تۇرۇشلۇق ئاكتىۋىستلار قاتناشقان ئىكەن. خىتاي ئىگىدارچىلىقىدىكى ئاممىباب سىن بەھرىلەش دېتالى تىك توكنىڭ ئامېرىكا قىتئەسى ئاممىۋى سىياسىتىنىڭ مەسئۇلى بېكمان سىئېنئېننىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرگە قىلغان مۇئامىلىسىنىڭ راستلىقىنى سورىغاندا، قايتا-قايتا رەت قىلغان. بېكمان سىئېنئېن رىياسەتچىسى تابۇرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۇنىڭدىن، «سىزنىڭچە خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان دۆلەتلىرىنى جازا لاگېرلىرىغا ئورۇنلاشتۇردى دەپ قارامسىز؟» دەپ سورىغاندا، بېكمان، «ئالاھىدە كۆڭۈل بۆلمىگەن» دەپ جاۋاب بەرگەن. رىياسەتچىسى ئىككىنچى قېتىم قايتا خىتاينىڭ شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلغانلىقىنى ئويلىغان ئويلىمىغانلىقىنى سورىغاندا، ئۇ يەنىلا بىۋاسىتە جاۋاب بېرىشتىن ئۆزىنى قاچۇرۇپ، «مەن خىتاي ئىشلىرى مۇتەخەسسىسى ئەمەس. شۇڭا مەن ئۇ ساھەگە ئالاھىدە دىققەت قىلمايمەن» دېگەن. شۇنداقلا ئاتالمىش شىنجاڭدىكى جازا لاگېرلىرى توغرىسىدىكى يازمىلارنى رەت قىلىپ، ھەرقانداق مەزمۇن ھېچقانداق ھۆكۈمەت ئۈچۈن تەكشۈرۈلمەيدىغانلىقىنى بىلدۈرگەن. يېقىنقى بىر نەچچە يىلدا تىك توكنىڭ قوللىنىشى شىددەت بىلەن ئاشقانلىقتىن، ئامېرىكا پارلامېنت ئەزالىرى ۋە بىخەتەرلىك مۇتەخەسسىسلىرى خىتاي باشقۇرىدىغان ئىجتىمائىي ئالاقە سۇپىسىنى تەكشۈرۈش ئارقىلىق ئۆزلىرىنىڭ دۆلەت ۋە شەخس، شۇنداقلا بالىلارنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت بولىدىغانلىقىنى ئېنىقلاپ، دۆلەت تەۋەلىكىدە ئىشلىتىشتىن ئاگاھلاندۇرۇپ، ھۆكۈمەت ئورۇنلىرىدا بولسا قەتئىي چەكلەشكە باشلىغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ خىتاي ۋىرۇس يۇقۇمىنى نۆلگە چۈشۈرۈش قامال سىياسىتى تولۇق مەغلۇپ بولغاندىن كېيىن، تولۇق ئېچىۋېتىش سىياسىتىنى يولغا قويۇشقا مەجبۇر بولغان. ئەمما بۇ سىياسەتنى يولغا قويۇپ ئۇزۇن ئۆتمەي، بېيجىڭ، شاڭخەي، ۋۇخەن قاتارلىق شەھەرلەردە يۇقۇملار بىراقلا كۆپىيىپ، كېسەللەرگە دورا ۋە كارىۋات يېتىشمەسلىك ئەھۋالى كۆرۈلگەن. يۇقۇمدارلارنىڭ ئۆلۈش نىسبىتى شىددەت بىلەن ئۆرلىگەن. خىتاينىڭ ئىجتىمائىي ئالاقە تورلىرىدا بۇ ھادىسە كوۋىد يۇقۇمى دېڭىز تاشقىنى دەپ ئاتالغان ۋە 60 ياشتىن ئاشقان يۇقۇمدارلارنىڭ داۋالىنالماي ئۆلۈۋاتقانلىقى، ئۆلگەنلەرنى كۆيدۈرۈشكە نۆۋەت تەگمەيۋاتقانلىقى ھەققىدە ئۇچۇرلار تارقالغان. تاراتقۇلاردا چىقىۋاتقان خەۋەرلەردە تەھلىل قىلىنىشىچە، خىتاي ھۆكۈمىتى ئەسلىدە ئىقتىسادنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن قامال سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرغان بولسىمۇ، خىتاي ۋىرۇس كىرىزىسىغا يولۇققان بولۇپ، خىتاي ھۆكۈمىتى ئىقتىسادىي خىزمەت يىغىنى ئېچىۋاتقان كۈنلەردە بېيجىڭدا ئادەملەر خىتاي ۋىرۇسى سەۋەبلىك تېز سۈرئەتتە ئۆلۈشكە باشلىغان. خىتايدا ھازىر ئېغىرلىشىۋاتقان يۇقۇم ئاپىتى 2020-يىلى يۇقۇم يامرىغان ۋۇخەننىڭ قورقۇنچلۇق ئەھۋالىغا ئوخشاپ كېتىدىغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ قامال قىلسا بىراقلا قامال قىلىپ، بوشاتسا بىراقلا بوشىتىشى ۋە بۇنىڭغا ھېچقانداق ئالدىن تەييارلىق قىلماسلىقى ئاپەت خاراكتېرلىك ئاقىۋەتنى كەلتۈرۈپ چىقارغان ئىكەن. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى 20-دېكابىر كۈنى بۇ ھەقتە خىتايدىكى خىتاي ۋىرۇس ئاپىتى دۇنياۋى ئاپەتكە ئايلىنىش مۇمكىن ناملىق بىر خەۋەر ئېلان قىلغان بولۇپ، نۆۋەتتە قېرىلارغا بەكرەك ھۇجۇم قىلىدىغان بۇ ۋىرۇسنىڭ شەكىل ئۆزگەرتىپ تېز سۈرئەتتە يامرايدىغان ئەجەللىك ۋىرۇسقا ئايلىنىش ئېھتىمالى بار ئىكەن. شۇنداقلا بېيجىڭدىن باشقا شەھەرلەرگە، ھەتتا چەت ئەللەرگە يامراپ، 3 يىل بۇرۇنقى خىتاي ۋىرۇس يۇقۇم ئاپىتىنى قايتا پەيدا قىلىشى مۇمكىن ئىكەن. خەۋەردە بىلدۈرۈلۈشىچە، مۇتەخەسسىسلەر بېيجىڭ قاتارلىق شەھەرلەردە ئۆلۈۋاتقانلارنىڭ سانىغا ئاساسەن، كېلەر يىلنىڭ بېشىغىچە خىتايدا 1 مىليون، ھەتتا ئۇنىڭدىنمۇ ئارتۇق ئادەمنىڭ ئۆلىدىغانلىقىنى مۆلچەرلىگەن. خىتاي ھۆكۈمىتى قېرىلارغا ۋاكسىنا ئۇرۇش پىلانىنى جاكارلىغان بولسىمۇ، ئۇنى ئىجرا قىلىش ياكى قىلماسلىقتا بىر قارارغا كېلەلمىگەن ئىكەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋاكسىنا ئىمپورت قىلىشنى رەت قىلىپ، ئۆز ۋاكسىنىسىنى ئىشلىتىشى ۋە ئۇنىڭ ئۈنۈم بەرمەسلىكى خىتايدىكى ئۆلۈم نىسبىتىنى تېخىمۇ ئېغىرلاشتۇرىدىكەن. خىتايدىكى بۇ يۇقۇم ئاپىتى مۇشۇ سۈرئەتتە داۋاملاشسا، خىتاينىڭ ئىقتىسادى تېخىمۇ ئېغىر زەربىگە ئۇچراپلا قالماي، پۈتۈن دۇنيامۇ بۇ ئاپەتنىڭ زىيىنىغا ئۇچرايدىكەن. خىتاينىڭ غەربنى كەڭ كۆلەملىك ئېچىش ئىستراتېگىيىسىدىن كېيىن ئېلىپ بېرىلغان غەربنىڭ گازىنى شەرققە يەتكۈزۈش قۇرۇلۇشى 20 يىل ئۆتكەن بۈگۈنكى كۈندە ئەسلىدىكى بىر لىنىيەدىن تۆت لىنىيەگە كېڭەيتىلگەن. خىتايچە تەڭرىتاغ تورىنىڭ 21-دېكابىر ئېلان قىلغان ماقالىسىدىكى مەلۇماتلارغا قارىغاندا، غەربنىڭ گازىنى شەرققە يەتكۈزۈش قۇرۇلۇشى 2002-يىلى 7-ئايدا رەسمىي باشلانغان بولۇپ، 2004-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى ئىشقا كىرىشتۈرۈلگەن. بۇ گاز تۇرۇبىسى غەربتە تارىم ئويمانلىقىدىن باشلىنىپ، شەرقتە شاڭخەيگىچە تۇتاشتۇرۇلغان بولۇپ، توققۇز ئۆلكە ۋە شەھەردىن ئۆتىدىكەن. ئومۇمىي ئۇزۇنلۇقى 4200 كىلومېتىر كېلىدىكەن. كېيىنكى يىللاردا خىتاي ھۆكۈمىتى غەربنىڭ گازىنى شەرققە يەتكۈزۈش ئۈچۈن يەنە ئۈچ لىنىيەنى كۆپەيتكەن ئىكەن. بۇ ئۈچ لىنىيەنى گاز بىلەن تەمىنلەيدىغان مەنبەلەر تارىم ئويمانلىقىدىن باشقا يەنە چىڭخەي سەيدام ئويمانلىقى، سىچۈەن ئويمانلىقى، چەت ئەللەردىن تۈركمەنىستان، ئۆزبېكىستان، قازاقىستان قاتارلىق جايلار ئىكەن. ئەڭ ئاساسلىق تەبىئىي گاز مەنبەسى يەنىلا تارىم ئويمانلىقى بولۇپ، بۇ يىل ئۆكتەبىر ئېيىنىڭ بېشىدىلا تارىم ئويمانلىقىنىڭ كۈنلۈك گاز ئىشلەپچىقىرىش مىقدارى 100 مىليون كۇب مېتىردىن ئاشقان ئىكەن. ماقالىدە كۆرسىتىلىشىچە، خىتاينىڭ ئوتتۇرا تۈزلەڭلىك ۋە شەرقىي دېڭىز بويلىرىدىكى ئۆلكىلىرىدە ياشايدىغان 500 مىليون خىتاي پۇقراسى غەربتىن توشۇلغان تەبىئىي گازدىن ئەڭ كۆپ بەھرىمەن بولغان. چۈنكى بۇ رايونلاردا كۆمۈردىن بۇلغىنىش زور دەرىجىدە ئازايغان. كۆرۈنۈپ تۇرۇپتۇكى، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭ تەبىئىي گازىنى 20 يىل ئېلىپ، ئۇنىڭدىنمۇ ئېھتىياجىنى قاندۇرالماي، تۆت لىنىيە بويىچە خىتاي ئۆلكىلىرىگە داۋاملىق تەبىئىي گاز ماڭدۇرغان. ئىچكىرى خىتاي ئۆلكىلىرى پاكىز ئېنېرگىيەدىن بەھرىمەن بولغان. ئەمما شەرقىي تۈركىستان خىتاي بويىچە ئېكولوگىيەلىك مۇھىتى بۇزۇلغان ۋە ھاۋاسى ئەڭ بۇلغانغان رايونغا ئايلانغان. 21-دېكابىر كۈنى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي ئامېرىكىنى تۇيۇقسىز زىيارەت قىلىپ، ئاقسارايدا پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشتى. بۇ زېلېنسكىينىڭ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پارتلىغاندىن بۇيان تۇنجى قېتىم ئۇكرائىنادىن ئايرىلىشى ئىدى. زېلېنسكىي ئامېرىكىنى زىيارەت قىلىشتىكى ئاساسلىق مەقسىتىنىڭ ئۇكرائىنانىڭ مۇداپىئە ئىقتىدارىنى تېخىمۇ كۆپ قوللاش ۋە كۈچەيتىش، بولۇپمۇ رۇسىيەنىڭ ئۇدا باشقۇرۇلىدىغان بومبا ھۇجۇمىدىن كېيىن ئۇكرائىنانىڭ ھازىرقى قىش پەسلىدە سۇ يېتىشمەسلىك ۋە توك توختاپ قېلىشقا دۇچ كەلگەنلىكىنى، خەلقلىرىنىڭ قاتتىق سوغۇق كۈندە قالغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئۇكرائىنانىڭ مۇداپىئە ئىقتىدارىنى، بولۇپمۇ ئۇنىڭ ھاۋا مۇداپىئە ئىقتىدارىنى داۋاملىق كۈچەيتىپ، ۋەتەنپەرۋەر ھاۋا مۇداپىئە سىستېمىسى بىلەن تەمىنلەيدىغانلىقىنى بىلدۈرۈپ، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى قىشنىڭ سوغۇقىنى قورال قىلىپ، سۇ ۋە ئېلېكتىر تورىنى نىشانلاپ، ئۇكرائىنا پۇقرالىرىنىڭ ئىرادىسىنى ئاجىزلاشتۇرماقچى دەپ ئەيىبلىدى. بۇمۇ غەرب دۆلەتلىرى ھازىرغا قەدەر ئۇكرائىناغا تەمىنلىگەن ئەڭ ئىلغار باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسى ئىكەن. ئامېرىكا پارلامېنتى كېلەر يىلى دۆلەت مۇداپىئە خامچوتىدىن ئۇكرائىناغا ياردەم بېرىش ئۈچۈن 45 مىليارد دوللار ئاجرىتىشنى پىلانلىغان. زېلېنسكىي يەنە ئامېرىكا پارلامېنتىغا بېرىپ نۇتۇق سۆزلەش ئارقىلىق تېخىمۇ كۆپ ئىقتىسادىي ياردەمگە ئېرىشىش ئۈچۈن تىرىشماقتا ئىكەن. ھەمدە ئۇكرائىنا ئالدىنقى سېپىدىكى ئەسكەرلىرىنىڭ مۇداپىئە سېپىنى ساقلاپ كەلگەنلىكىنى، ھەرگىز تەسلىم بولمايدىغانلىقىنى تەكىتلەپ، ئۇرۇشنىڭ ئالدىنقى سېپىدىكى باغمۇت شەھىرىدە ئۇرۇش قىلىۋاتقان ئوفىتسېر جەڭچىلەرنىڭ ئىمزاسى بىلەن تولغان بايراقنى ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى خاررىسون خاررىس ۋە ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى پېلوسىغا تاپشۇرۇپ بېرىپ، بۇ بايراقنىڭ ئۇكرائىنا ئارمىيىسىنىڭ غەلىبىسىگە سىمۋول قىلىنغانلىقىنى ئېيتقان.